پختانه وی واده پا دنگ دنگ مڑی پا جڑا مزکی تا واده موضوع اخوا کا دا مڑی دا راوالا مڑی پا جڑا مزکی پلار دی مر دی تا جاڑی مور دی مر دا تا جاڑی زنانو تا وائم خاون دی مر دی تا جاڑی مائی زکا جاڑی تا پلار پسی خپای مائی زکا جاڑی تا مور پسی خپای مائی زکا جاڑی تا خاون پسی خپای دا خو نن پوشم تا مڑی پا جڑا مزکی تا خو مزولا جاڑی مڑی پجڑا مزول جاڑی مڑی پجڑا مزکی دا خزی اللہ دی خوشالی راولی او غمون نہ او کچرتا غم راغی او خزو ورته جڑل نه پغوک کی ورته وایا اے مفتی سردار ویچی بس کا بس کا ډیر مزه دی واغستا مڑی پجڑا مزکی توجہ واد پڈنگ مڑی پجڑا مزکی۔